тамошобинони гироми қадр, 1-2 сол пеш вақте ки сафар ба шаҳри Истамбул кардем, аз дигар фурудгоҳ фуруд омада будем. имрӯз хушбахтона дар фурудгоҳи нави Истамбул фар омадем. Шамала Истамбул муйсарум парешон кадай. ассалому алайкум бинандагони азиз, намоиши сеюми барнома аз дуруҳои дурро аз шаҳри Истамбул манзуратон мегардонем. худоро шукр ки соқу саломат дар фурудгоҳи шаҳри Истамбул фуруд омадем. бинандагони азиз, фурудгоҳи шаҳри Истамбул бениҳоят калон аст. аз дохил ба берун қариб 4 километр қадам задем, баъд берун омадем. бениҳоят калон аст. фурудгоҳи нави Истамбул сохтмонашро 9 июни соли 2014 оғоз карданд ва 29 октябри соли 2018 як қисматашро ба итмом расонданд. дар нақша аст ки агар ин фурудгоҳ ба пуррагӣ ба итмом бирасад, то соли 2030 калонтарин фурудгоҳ дар рӯи дунё ба шумор меравад ва дар як сол ин фурудгоҳ то 200 миллион мусофирро қабул карда метавонад ва дар ин фурудгоҳ то 350 хатсар фаъолият мекунад. такси. Abi selam aleyküm. Aksaray götürürsün. Tabii, evet, buyurun. Selamat başı. بینندگان عزیز، هنگامی که با ترکیه سفر میکنید و در تاکسی سوار میشوید، حتما با آینه پیش راننده نظر کنید. تاکسیمترش در همین جا است. با رقم های سرخ راهگیر شما در آینه پیدا میشود. از فرودگاه تا مرکز شهر استانبول 45 کیلومتر راه است. راهگیری ما 120 لیر با پول ترکی با پول سامانی 220 هما شد. گوش ما کشیدم دیم بار دیگه در تاکسی سوار نمیشم. راهگیری‌های تاکسی استانبول به‌نهایت قیمت هستند. بعضی راننده‌ها اگر ببینند که سیاحید در یک راه کوتاه راهگیری قیمتی زر را از شما میگیرند. برنامه را تماشا کنید. کمتر پس راه‌های آسان و ارزان نقلیات مسافرکش را به شما نشان میدهم. اکنون بینندگان عزیز به نقطه پولی عوض‌کنی می‌داریم و دلار را با پول ترکی عوض می‌کنیم. این زمان 100 دلار آمریکایی با 556 لیر ترکی برابر است. تماشابینان عزیز، اکنون ما صاحب پول ترکی شدیم، یعنی که لیر. اکنون یگان کلبه ویرانه یافتن در کار، شب را روز کردن در کار. شمالا استانبول سرک ما ویران کرده. بینندگان عزیز، از این نواخانه پرسان شدیم. یک شب عروض کردنش 2200 سومانی. این ارزانی بده. 2200 سومانی چیه؟ هیچی. در تمام مرکز شهر استانبول قریب که خانه‌های استقامتی وجود ندارند. از زیاد بودن سیاحان فقط میمانخانه و مغازه را ساختند و تمام. همین قدر میمانخانه بسیار یک میمانخانه قیمت نمی‌آید که بریم یک دمی بیغم بزنیم. این میمانخانه‌ش هم به حدی بد ارزان. یک شب روز کردن 2500 سومن. 2500 سومن چیه؟ هیچی. بینندگان عزیز، این میمانخانه‌ش هم 1200 سومانی. یگان میمانخانه قیمت نیست که بریم یک راحت کنیم در ترکیه.
هر هفته در کوچه های شهر استانبول نمایش های لباس های ترکی می شود که مردم آمده تماشا میکنند. Здравствуйте. Очень приятно. Давно хотите, что ли? بیا بریم مهمانخانه بکنیم که امشب در کوچه میمانیم. انا بینندگان عزیز همون مهمانخانه که قیمتی که میگفتیم میافتیم. یک شبش 150 سومانی. میریم کم تا راحت میکنیم بعدا از پس نوارگیری میشویم. او کلبه ویرانه که خد کوچه ها میگفتیم اخیر رفتیم همی به دست بسیار جای با فکریم که براحت. اینا آینه نیلگون داره، بود هوا خنکنک داره، میز و کرسی داره، آینه بری دیوالی داره، پرده های زیبا، جای خواب براحت. دو تا بالش ما در خانه یک بالش تا بازارا میگیریم، اینجا دو بالش. زود انا اینجا جای لباس آویزان کنک بسیار زیبا. انا اینجا حاجت خانه خطی حمام بسیار جای خوب. سیام کنک یک دقیقه که اولم بعد یک حاجت خانه میدونم بعد میبرم. یک دقیقه ولی سیام کنک راحت بده بابا تمام خود شد. بینندگان عزیز اکنون با قسمی راحت اگر در خاطر داشته باشید بینندگان عزیز برنامه پیشینه در جمهوری هندوستان بود. چراغش تاریخی قرصک خاموش میکردیم کو اگر در خاطرتون باشه. بینندگان عزیز ببینید چه خیلی انا چراغ خاموش میکنم. همین من تصمیم گرفتم که تا می چراغ ویران نکنم خواب نمیرم. بینندگان عزیز آخرام بار بود. شما شب خوش با ما استراحت کنید. خیر. این شهر استانبول ترقیاتش دیگه، پیشرویش دیگه. باور که یک عقل آدم راست نمیگیره. همین چراغ خاموش کنید عقل آدم راست نمیگیره. این قدر پیش رفتن عجایب. نفهمیدیم اخیر فهمیدیم. چه خیلی بده است. اگر با پشت رفتن خواب باشی اگر خواهش داشته باشه که چراغ بکشی و راحت کنی بین چه خیلی میکنن. میخیزی مرده گوری میای این یعنی میگی اما که در صورت بلند چه خیر ماشین داشتید؟ رزینوی نکسن. اگر رزینوی نکسن نمی بود کپای سنجابک دود بکرد. کجا شد؟